غادي نشوفوا اجوبه جد متداوله في الحياه اليوميه وجد مختصره. ان كومونس غيان دو فاسيل. غيان دو فاسيل هي حتى حاجه ما سهله. غيان دو فاسيل حتى حاجه ما سهله. غيان دو نوفو. غيان دو نوفو ما كاين جديد، يعني ما كاين حتى شي حاجه جديده. غيان دو نوفو ما كاين حتى جديد. با دو سوتيان. با دو سوتيان ما كاينش العوين، ما كاينش اللي يعاون، ما كاينش اللي يدعمك ويعاونك. با دو سوتيان. با دو سوتيان. لو سوتيان هو الدعم. اون ا توس دي كاليتي اي دي ديفو. اون ا توس دي كاليتي اي دي ديفو. هذا جواب دبلوماسي، جواب زوين. بحال دابا مثلا الانسان تيخطا، تيدير شي خطا، يعني الانسان ما معصومش من الخطا، يعني باش غادي تدافع على نفسك، تدافع بهاد العباره. غادي تقول اون ا توس دي كاليتي اي دي ديفو. البشر كامل عنده محاسن وعنده مساوئ، عنده حوايج زوينين وعنده حوايج خايبه، يعني عنده دي كاليتي، يعني عنده صفات زوينين وعنده دي ديفو وعنده عيوب. عنده صفات زوينين وعنده عيوب. اون ا توس دي كاليتي اي دي ديفو. ال سو بلاني. ال سو بلاني هي غير تتشكى، تتشكى دائما. جي مال او فونتخ، تضرني كرشي. هذه مثلا تتقولها عند الطبيب، جي مال او فونتخ. J'ai mal au ventre, tadrani kirshi. J'ai des difficultés à dormir. J'ai des difficultés à dormir. Nas diali mkharbak. Andi mashakil fi nas diali. J'ai du mal à cerner le problème. J'ai du mal à cerner le problème. Yani ma arafch nhaddad el mushkil diali. J'ai du mal à cerner. Cerner hi tathaddad aw tat يا دي تتحدد المشكل ديالك، يعني تحاول تجمعو. توي جالوز. توي جالوز انت مغياره، فيك الغيره. لا جالوزي وهي الغيره. ان فريكونطابل. ان فريكونطابل هي ماشي ديال العشره. بحال دابا مثلا تكون تتهضر مع شي واحد تقول داك بنادم ان فريكونطابل، يعني ماشي ديال العشره، ما يمكنش تعاشر معاه، ما يمكنش تصاحب معاه. ان فريكونطابل. لا فريكونطاسيون هي المصاحبه. La fréquentation. Infréquentable, يعني هي ما يمكنش تعاشر معاه، ما يمكنش تصاحب معاه. Les choses n'ont pas bougé. Les choses n'ont pas bougé, يعني هي الأمور واقفة، ما تحركاتش. يعني القضية واقفة. Il m'a influencé. Il m'a influencé, يعني دار ليا التلاميص، أثر عليا. بالعربية تنقولوا لقد أثر في. بالدارجة تنقولوا دار ليا التلاميص. Il m'a influencé. Il m'a influencé. La rentrée est arrivée. Hadaba mathal fa lqita ghadi tqoul jat lmadrasa. Bel français ghadi tqoul la rentrée est arrivée. Aoutani bdaou lmas'ala dial lktouba w ltghlaf w lmihfada w lwlidat khassek tfiqhom f ssbah w aoutani khassom ynعسو bllil. Yani bdat wahed aoutani wahed lroutin jdid dial lhayat. Tqoul la rentrée est arrivée. Jat lmadrasa. Le mal est fait. Le mal est fait. Par exemple, déjà, le fers tahfarras. Le mal est fait. Le mal est fait. Le fers tahfarras. Je suis malade. Un homme reda. Je suis malade. Ou bien un homme reda. Je suis malade. Faut payer les impôts. Faut payer les impôts. Il y a khasnin khalas dareba. Faut payer les impôts. Khasnin khalas dareba. L'économie est vacillante. L'économie est vacillante. بحال تنقولوا الحركة الاقتصادية ما ثابتاش. Vacillante يعني مرة طالعة مرة هابطة. L'économie est vacillante. مثلا تنقدروا نقولوها في هذه الوقيتة ديال هذه الجائحة، تنقولوا l'économie est vacillante. يعني الحركة التجارية بصفة عامة والاقتصادية راه ما ثابتاش. يعني كاينة واحد الأزمة، كاينة اون كريز ايكونوميك. أزمة اقتصادية. الحركة ما ثابتاش. Est vacillante يعني تتأرجح. Des problèmes de famille. Des problèmes de famille. مشاكل عائلية. يعني هادشي اللي تسمع دابا حاول توظفو في الحياة اليومية ديالك. كذلك البنت تحاول توظف هادشي في الحياة اليومية ديالها، يعني باش تكتسب الطلاقة اللغوية. Il y a rien à la télé ce soir. هادي تتقال بالعامية، يعني اللغة الشفهية، تحيدو ديك ان ديال لا نيغاسيون. Il y a rien à la télé ce soir. يعني ما كاين ما يتشاف في التلفازة في هاد الليل. كيما يتشاف في هاد الليله في التلفازه. لي فوازان سون برويان.
Les voisins sont bruyants. الجيران فيهم صداع. يعني تيديروا ضجيج. تيدير دكو. Il fait beau. نهار زوين مشمش. ملي تيكون نهار مشمش وزوين والسما زرقاء تنقولوا Il fait beau. Il fait pas beau. يعني ملي تكون شوية يعني الضبابة والشتا تنقولوا Il fait pas beau. Il fait pas beau. J'ai un ongle cassé. J'ai un ongle cassé. واحد الضفر تهرس ليا. تهرس ليا وأدي البنت تقولها دابا تقول J'ai un ongle cassé. Mon boulot m'emmerde. هذه تتقال هي في اللغه الشفهيه هي اللغه العاميه مون بولو مون ميرد يعني الخدمه ديالي مزمره يعني طلعت ليا في الراس او صافي مرضاتني مون بولو مون ميرد غالبول دو سي دو سا غالبول دو سي دو سا هاتي تجي في سياق الكلام بحال تنقولوا طلع لي الزمر في راسي غالبول طلع لي الدم وطلع لي الزمر في راسي غالبول دو سي دو سا جو دوا افونسي جو دوا avancer خاصني نتطور خاصني نزيد لقدام je dois avancer je prends tout يعني ناخذ كل شيء او ناخذ كل شيء je prends tout ناخذ كل شيء je vais essayer غادي نحاول je vais essayer غادي نحاول tout va bien كل شيء مزيان كل شيء بخير وعلى خير tout va bien هاتي تتقال كجواب perso هي شخصيا هذه تتقال اون ابريفياسيون يعني باختصار يعني في اللغه الشفهيه تتقال بحال هكا اما هي كامله تنقولوا بيرسونيلمون بيرسونيلمون شخصيا c'est une contrainte c'est une contrainte la contrainte بحال تنقولوا الشكلي في العقلي شي حاجه عائق شي واحد يدير لك شي تيدير لك العصا في الرويضه يعني بحال تنقولوا بالدارجه ديالنا c'est une contrainte وهي الشكلي في العقلي تيخلط لك الامور ويخربق لك الاوراق C'est une contrainte. إما بعلمها تتكون شي حاجة مادية أو معنوية. C'est une contrainte. هي باختصار. أو بيان تنقولو en bref باختصار. En bref باختصار. C'est vraiment hyper personnel. C'est vraiment hyper personnel. شي واحد تيسولك على شي حاجة شخصية. حياتك شخصية تقول c'est hyper personnel. يعني مسألة شخصية محضة. Hyper يعني هادي تزيد شوية في لو دوغري. Je ne vois pas de problème pour ma part. Je ne vois pas de problème pour ma part. بالنسبة ليا ما تيبان ليا حتى مشكل، ما كاين بالنسبة ليا ما كاين حتى مشكل. بالنسبة ليا ما تيبان ليا هذا الشيء ما تيبان لياش مشكل. Pour ma part يعني بالنسبة ليا. Je ne vois pas de problème. C'est plus compliqué. معقدة أكثر من هذا الشيء، معقدة بزاف. C'est plus compliqué. En même temps في نفس الوقت. En même temps في نفس الوقت. Y a-t-il un café sympa؟ هذا سؤال. يا تي لان كافي سامبا بحال تقول مثلا انت تقول صاحبك واش كاين شي قهوه هنا مستونيه هنا عندكم في هاد الحومه il y a un défaut فيها الديفو شريتي مثلا شي حاجه غادي تمشي مثلا شريتي واحد التريكو ولا شي حاجه تقول لذاك اللي باع لك داك التريكو تقول له il y a un défaut راه فيه الديفو il y a un défaut فيه الديفو il n'y a pas d'électricité ما كاينش الضوء il n'y a pas d'électricité مثلا دخلتي مثلا لوتيل مثلا تقول لهم il n'y a pas d'électricité راه ما كاينش الضو او بيان تقول عاوتاني ما كاينش الماء سخون il n'y a pas d'eau chaude il n'y a pas d'eau chaude يعني ما كاينش الماء سخون il n'y a plus de serviettes il n'y a plus de serviettes ما بقاوش المنادل il n'y a plus de serviettes تتقول على شكل سؤال او تتقول هكا في سياق الكلام il n'y a pas de savon سؤال كذلك واش ما كاينش الصابون Il n'y a pas de savon, mais qu'est-ce savon? Il n'y a pas de papier toilette. Il n'y a pas de papier toilette, mais qu'est-ce papier hygiénique? Yani le papier de toilette. Yani واش ما كاينش il n'y a pas de papier toilette. Yani هنا تنشوفوا واحد الفرنسيه ديال الحياه اليوميه. يعني نحاولوا ما امكن نركزوا على شيء او نحفظوهم كاع. Y a-t-il quelqu'un qui parle anglais ici? Y a-t-il quelqu'un qui parle anglais ici? واش كاين شي واحد اللي تيهضر بالانجلي؟ واش كاين شي واحد هنايا اللي تيهضر بالانجلي؟ Il y a du vent. Il y a du vent. كاين الريح. خصني نلبس شويه مزيان باش ما يضربنيش البرد. Il y a du vent. كاين الريح. Il y a des nuages. كاين السحاب. تقدر تصب الشتا. Il y a des nuages. Il y a du brouillard. هي كاينه الضبابه. Il y a du brouillard. كاينه الضبابه.
تنقولوا مثلا مدينة الضباب وهي لندن ياك لو برويار يعني الضباب. Il y a beaucoup de neige. Il y a beaucoup de neige. Kain telj bzef. Je pense qu'il va y avoir de l'orage. Je pense qu'il va y avoir de l'orage. Bel ya jaya shirada. L'orage waya rada. Comment faire pour y aller? Comment faire pour y aller? Kifash nqadron nmchiou? Kifash nqadron nwoslou dik lblasa? On peut y aller à pied? On peut y aller à pied. واش نقدروا نمشيو غير على رجلينا